علیکم مارکا، کیا حال ہے؟ ٹھیک وے؟ امید کردا ٹھیک ہوسو۔ مارکا، اڄ جمعے دا مبارک ݙیہاڑا ہے۔ سب کنے پہلے سارے کوں جمعہ مبارک تھی ڳیا۔ تے جمعہ پڑھے وے کائنا؟ پڑھے وے تے ویل گڈ، نوے پڑھے، پڑھیا کرو نا اس کو، جمعہ لازمی پڑھیا کرو۔ اوندے بعد اے ہے کہ میݙی حالت ݙیہدے پئے وے کہ بگڑی بگڑی ایں وجہ کنے ہے، کیونکہ میݙی اکھ کافی لیٹ کھلی ہے، ٹائم کائنا ہئی شاور گھنݨ دا۔ بس وضو بݨا کے پر میں جمعہ پڑھے تے ہݨ میں تو خود کرا دا، تو کیا کرنا۔ ٹھیک ہے، تے ویڈیو نال جڑے رہسو۔ ݙوجھی ڳالھ ہے کہ کافی لوگ ہݨ میݙی ویڈیو سرائیکی والی ݙیکھ کے پریشان تھی ویسن کہ یار پچھلے جیڑھے ولاگ ہن سارے اردو والے ہن، ہݨ سرائیکی کیوں آندا پئیں؟ کیونکہ کافی دوستاں دی فرمائش ہے، انہاں آکھیا یار سارا جیڑھا کلچر ہے نا سرائیکی، اوکوں پروموٹ کر تے سرائیکی دے وچ بندہ توں ولاگنگ کر۔ تے لہٰذا میں ہݨ سرائیکی ولاگنگ کریساں۔ جتنا میرے سرائیکی بھرا ہیوے جڑ ونڄو اور میرے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، ویڈیو دے نال جڑے رہو۔ ڄلدے پئے کھانا شانا کھاندوں، پہلے شیئر کراں۔ ویور، میں کھانا کھاوݨ آیا ٻیٹھا، ہوٹل تے پہنچ چکا تے کافی رش ہے، تقریباً 10 15 منٹ لڳسن۔ اے ݙیکھ لو، تقریباً ادھا گھنٹہ لڳسی، لائن ٻیٹھے ہیں۔ ٹھیک ہے۔ مارکا، کھانا میں کھا کے تے میں شدید بھکھ لڳی ٻیٹھی ہے، سدھی جئی ڳالھ ہے، ویڈیو بݨاوݨ دی ڳالھ ہی بھل ڳئی ہے، ٹھیک ہے نا؟ کھانا کافی اچھا ہئی، نیکسٹ ٹائم تہاکوں ݙکھیساں کھانا کیجھا ہئی۔ تے اتھاں کھانے دے بعد قہوہ بالکل فری ملدے، چس چاندے پئے قہوے دی، اوندے بعد ویندے ہیں روم دے اتے، تھوڑا ریسٹ کرے۔ تے جڑے رہو ویڈیو نال انشاءاللہ، ٹھیک ہے؟ مطلب کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ مارکا، میں آیا وداں اولڈ ایئرپورٹ تے۔ تے چیک کرو، قلفی، پاکستانی ٹیسٹ آ ڳیا بالکل اتھاں یار۔ ٹھیک ہے نا؟ جیڑھے قطر کنے میکوں ݙیہدے پئے وے نا، مطار قدیم تے او قلفی کھاؤ زبردست ہے یار۔ 5-6 ریال دی ملدی ہے، لیکن چنڳا ٹیسٹ ہے۔ مارکا، اے میرے روم دے نال ہے اولڈ ایئرپورٹ۔ مطلب اے ہے کہ اولڈ ایئرپورٹ، اتھاں پہلے او ایئرپورٹ ہے اولڈ۔ تے اوندی اڳے مارکیٹ ہے، جیندا ویو تہاکوں کرویندے پئے ہیں۔ ٹھیک ہے، کافی اچھا ماحول ہے اتھاں۔ اساں بیچلر رہندوں اتھاں، تھوڑا دل اپݨا بہلا ویندوں۔ ٹھیک ہے، کیونکہ اچھا ماحول ہے، انڈین کمیونٹی زیادہ ہے اتھاں، کھاوݨ پیوݨ دے پوائنٹ بہت زیادہ ہے، ٹی ٹائم تے میں بہت زیادہ پوائنٹ ہے، مطلب پاکستانی ہوٹل وغیرہ۔ اے سامݨے ݙیہدے پئے وے کراچی ہوٹل ہے، ایندا کھانا بہت اچھا ہے۔ تے خیر، کھانا میں کھا گھدے۔ تے میرا دل آہدا پیا یارو، توں کھانے دے بعد مٹھا کھاواں۔ سوچم میں کیا کھاواں۔ تے جمعے ݙینہہ ذرا ویسے گرم ہوندے۔ تے گرمی لڳی کھڑی ہے۔ چل میں یار قلفی کھا گھناں۔ تے قلفی کھادی میں۔ اوندے بعد چلو میں کہ ویور کوں اپݨے ݙسینوں۔ اوندے بعد نال نال ولاگنگ کرینوں۔ تے خیر، اڄ دا میرا اے ولاگ ہے، اے میرا جمعہ گزریے، ٹھیک ہے جناب۔ تے اتھائیں کریندے ہیں ویڈیو دا اختتام، اینڈ۔ تے جے تہاکوں میری ویڈیو پسند آوے تے بہت زیادہ لائک کرو، اچھے تے کمنٹ کرو۔ اوندے بعد میرے چینل کوں ڈھیر سارا سبسکرائب کرو اور شیئر کرو، تاکہ میری ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچے۔ ولا انشاءاللہ ملسوں نویں ٹاپک نال، نویں لوکیشن تے۔ السلام علیکم۔